تبارك الذي نزل الفرقان على عبده ليكون. دمن يلي امام مهدي ها ايش ابا امام مهدي كاري فرمو رسول الله صلى الله عليه وسلم امام مهدي يلي نا تم بروخن كي جنگا تفن ارمغتون انجلش ات پڑن چ ہالی وڈن بنومس اک ڈاکومنٹری ا ساگس وشین تومس ارمغتون یا میا جارج بوشن دی لاسٹ کروسیڈس اس اج اخری صلیبی جنگ ان قریب ہونے والی ان آخری صلیبی جنگ از دا لاسٹ کروسیڈس آرمگیڈون یزن اسلامن ون الملحمت العظما سب سے بڑی جنگ ہوگی اور عربن ہندی یوتا خون بہاؤں عربن ہندی یوتا خون بہاؤں مسلمان ہندی یوتا خون بہاؤں جہاں نظر جائے گی وہاں پہ لاشیں گی لاشیں فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوپ اگر ایکس مسلمان اس ہاتھ شوڑے ایسا نا ہاتھ ہاتھ مز کرنس نم نمت ات جنگس مز شہید ات جنگس مز مارنس نم نم تھن شوڑ اکوئی نیچو بچس یا اکوئی کور بچس اکوئی شوڑ بچس دون مشرق پہ جانور نیرن مغربس کن یتھے وڑن لاگی ہون دپن یہ بہیا کن جائے پتھر بچور کن جائے میلس مز زمین بہن خاطر کن جائے بہیا لنج پہ لنڈ میلس نا کن جائے بہن خاطر سب ختم کیا ہو گیا اٹامک بم نے سوری اس ختم گمت کیاز ات مسلمان ہند خون آ یوتا مسلمان سن لاش آیچا دپن یہ بہیا کن جائے پتھر پتھر ہوں بہتھ دپن لنج گھنس ریز ریز ام پہ گھس پن پان پینس پار ویسے ٹونت پیس ویسے ساڑی پین زنگ ویسے ام پہ بیے پتھر ریز ریز گھنس ہواس مزے کن جائے میلس نا بہن جائے ام پہ امام مہدی علیہ الصلاۃ والسلام تھی پریڑوا تھی تھی پیاران امام مہدی مناظر بازی کرو سڑکن پہ بند